سورت المرسلات مکی سورت ہے نزولاً 33 نمبر دریدرشم دریدرش سورت حمزہ پس نازل شہر ہے اور ترتیباً ہوا یاد ہے 77 نمبر سورت دہر پس لگو والے شہر ہے رب سورت دہر سرا یو دا چھ مکی سورت کے اس بعد قیامت ہو اوترا حالات دا ابرار و بیان شدہ غیلس نعمتونا ندی صورت کے اس بعد قیامت ہو اوترا حالات بیان و دل دا اشراروں دا ناکارا خلقوں اویتا لز در لفظ دا ویل ویلو جو جنو رفع رفصی رہا بلا وجہ مکی صورت کے آر نمبرو کے دا انسان دا پیدائش بیانو کے جمین نطفتن امشاجن دلتا آر نمبر شلیم کوئی ممائن مہین نرمو بونا دیو جنو رفصی رہا بلا وجہ مکی صورت کے دو اشتم آیات کے ویل چیزا جنس تا دا مال نتیجہ دا اندر تا دا خبر دریسا لوی خیات کے پا نور الفاظ سردیو جنو رفصی رہا بلا وجہ مکی صورت کے 24 کے وچی پاس بر لحکم ربی صبر کا فیصلی درب ستا تھا اللہ بخواہ فیصل ہوگی دلتا آر نمبر شپاڑ سم والا سنگ کی وائی چی پخوانی میں علاقہ کری فیصل دا مادائی چی منکر ستا دشمن و علاقہ کما دیو جنو رفصی رہا امتیازات دو سورت ممتاز دے پایت نمبر 1, 2, 3, 4 وغیرہ دویم سورت ممتاز دے پایت نمبر پدی چی لذ اللہ پر دویل پکرار بلدہ شاہ نیشتے بل امتیاز سورت ممتاز دے پایت نمبر 5 بانے چی علم نجلگار دا کفاتا احیان اموات بلدہ شاہ نیشتے بل امتیاز سورت ممتاز دے پایت نمبر 30 بانے چین تو علی قیل عبدیل انزی صلاح سے شورک بل داشتہ نشتے ہیں بل امتیاز سورہ ممتاز ہے پایت نمبر 22 چین ناتر میں بے شر انقل قصر کانوخ جمالتون صفر بل داشتہ نشتے ہیں مقصد سورہ تو اس بعد قیام بطرقی علامہ سبقا اوتر بیان دا حالات دا اشراروں اللہ دلاغی تا ویل ویلو لیوم دل مقدمین والمرسات عرفان شاید دی نرم بادونا پا نرمیت را فلا عطفات عصفن شاید دی سختی کو ان کی بادونا پا سختا ہے سران اگردان چیدی بادونا کی باد نرم دی بادونا
ویلو یوم عدل المقذبین حلاکت دفارا دا کتان تقریب پیدا لار کتاب اس دلال اقلی اول دلیل علم نخلقم من مائن بہین امان نی پیدا کری دوبو نرمونا دپلار مور داگا من نطبت امشاجنا وجالنا فی قرار مکین امی گردل دا پزاید ادری دمور براہیم کے الہ قدر معلوم تریوا اندازی مقرر بورا گنا ہم یاشتے فقدرنا نمن قدرنا چی پا تخفیف در جین نو دا بیادا دا قدرت ننے فقدرنا نو قدرت ترون کیوں منگا چی نتبی نجو کو ونعم القادرون رسخ خلیق قدرت ترون کی او بعد خلق پا تشدید سر فقدرنا اندازہ کرے منگا نسخ کولی اندازہ کون کیوں منگا دو معنی شوئے لیوم ادل مکذبین علاقہ لے پا دور دفارہ تقدیم کن کو اللہ نے کتاب او دو ام دلیل امگنا گردو لیل مکا کفاتا کافی احیان دفارہ جو اندو و امواتا دفارہ دمڑو اللہ ادل مکا کافی دا جواندی کم دائی کنی پی جواندی کم دائی کنی امڑا کم دائی دی لان دی څوک جوړی مړی ژوندی دي نو بیا بر ول دي تپو څوک کنه الون دل اردا کې فاتنا امنا ګور مګه زنا ګور مګه ځوګه کافی احیان پر ژوندو د مړو نو ژوندی د مګه پاتې خلان دي ته جو بابا جو اندې ده پیغمبر جو اندې د مګه پات ول نه ده د پات ول نه بای وو پات شوی دي تو پاتو زائے قانون دا چھے بزبک اعلان دی حضر جوان دو بار پاس ہے و جاننا ہم ترین دلیل
بعد د قیامت او سره د منکرینو هغه لس ځله ویل حالت د اشرارو.